الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم يا علي تو مدى امام مومن تے منافق دی پہچان الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين بشمار الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين صلوات سيد سكلا مشرقائن والمغربائن جد الحسن والحسین ابی القاسم محمد صلوا سیدہ دے تیڈی لوٹ دے وچ شامل ہے کافی رون دے سفر میں بہ کرنا میں تھوڑی جی ہوں غریب دی رہائی پڑھنا جڑا ایک سال نہیں دو سال نہیں چالیس سال رات رو شاہ شمزال بغیرہ دا دربار حسین دا مہاری پتر کمینا دے سجاد تک لٹن والا کوئی ایک ملک دا نہیں کوئی کہ ملک دا ہاں کوئی کہ ملک دا لٹ دی قیمت دسا جڑے جوان بیٹھے ہو جڑے ویلے قیمت نہ آئے سجا تے اکھا نہیں ساون دے بدل بن گئے یہ کمینے تو دیکھ کے سید جڑی گل کیتی ہے سیدا شہر مدینہ میڈے پیو دا سر میڈی ماں دا برکا میڈے ویر اکبر دا جی بابا سروں دے کیوں ہے درد کیڑا روئے دا امام آکھا کیا ہے سیادہ دے میڈی کیا میں واپس کر سکتا میری چھوٹی بھی بابا کیا میں کو واپس کر سکتا میری چھوٹی بھی سوڑا استقبال کی پہلے آنکھ میں بینی کرنے آج نہ آوے تا حرم حسین نہیں آدھی مسلم بھائی سابی صاحب آوے تا بدار دے راشد چی آوے دی میں کمی بار دی قسم ہے کمینہ امام دا سر صندوق وچ رکھا ہے صندوق کتا لا لا کے آدے سجاد وانج پھوپی کواک بھرا کو سڈے سر کی آدے سا ورنہ نہیں
ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਬੈਠੇ ਹੋ ਤੁਹਾਡਾ ਤੇ ਮੈਂ ਰਾਤ ਰੋਣ ਲਈ ਮੈਂ ਪੁੱਪੀ ਕੋਲਾ ਕਲਾ ਬੀਬੀ ਆਦੀ ਸਜਾਦ ਸੱਦ ਸਯਦਾ ਦੇ ਹਾਲ ਨਹੀਂ ਮੈਂ ਕੋ ਦਰਬਾਰ ਵੰਜਣ ਦੇ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਲਾਲ ਤੇਰੇ ਬਾਬੇ ਤਾਈ ਨਹੀਂ ਆਉਣ ਸਯਦਾ ਦੇ ਅੰਮਾ ਬੇਸ਼ੱਕ ਆਉਣ ਮੈਂ ਬਾਬੇ ਦੇ ਨਾਲ ਲੱਗਾ ਸਾਂ ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਬੈਠੇ ਹੋ ਮੇਰੀ ਸਹਿਣ ਅਕਲ ਮਾਰੀਏ ਬੀਬੀ ਆਦੀ ਅੰਮਾ ਪਿਵਾ ਮੇਰੇ ਬੱਚਣਾ ਕੁੜੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦਰਬਾਰ ਚ ਪਹੁੰਚ ਵਜਣ ਮੈਂ ਕੁੜਸੇ ਮੈਂ ਫਿਰਾ ਕੁਸਲੇ ਸਾਂ ਜਿਹੜੇ ਮੋਲੀਏ ਦੇ ਕਾਲ ਬੈਠੇ ਹੋ ਜਵਾਨੀ ਮਾਣੇ ਮੈਂ ਘੁੰਮੀ ਬਾਹਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਜਾ ਦਰਬਾਰ ਚ ਗਏ ਅਲੀ ਦੀ ਧੀ ਸਾਰੇ ਚ ਮਿੱਟੀ ਲਾਵੇ ਪੱਟਾ ਦਿਲਾਂ ਦਾ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਨਹੀਂ ਚਾਚਾ ਜੀ ਇੱਕ ਵਾਲ ਖੋਲੇ ਸਭ ਸਾਰੇ ਚ ਮਿੱਟੀ ਲਈਏ ਮੇਰੀ ਸਹਿਣ ਨੂੰ ਇਹ ਤਲੀਆਂ ਕਹਿ ਕੇ ਉੱਠੀਏ ਤੇ ਬਾਤ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦੀਏ ਪੇਕੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਕੁਮਾਰਾਂ ਨੇ ਪੱਥਰ ਦਿਲਾਂ ਦਾ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਨਹੀਂ